दुरूद शरीफ पढ़ते हैं। अल्लाहुम्मा लकल हम्दु कुल्लुहु व लकल फ़ज़्लु कुल्लुहु व लकल मुल्कु कुल्लुहु व लकश शुक्रू कुल्लुहु व बियदिकल खैरु कुल्लुहु ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु लहुल मुल्कु व लहुल हम्दु व हुवा हय्युन ला यमूत बियदिहिल खैरु व हुवा अला कुल्लि शैइन क़दीर। اللهم أنت أحق من ذكر وأحق من عبد وأنصر من ابتغي وأرأف من ملك وأجود من سئل وأوسع من أعطى. اللهم أنت الملك لا شريك لك والفرد لا ند لك كل شيء هالك إلا وجهك لن تطاع إلا بإذنك ولن تعصى إلا بإذنك تطاع فتشكر تعصى فتغفر أقرب شهيد وأدنى حفيظ قلت دون النفوس وأخذت بالنواسي ونسخت الأرجال وكتبت الآثار. القلوب لك مفضية والسر عندك علانية. الحلال ما أحللت والحرام ما حرمت والدين ما شرعت والأمر ما قضيت والخلق خلقك والعبد عبدك وأنت الله الرؤوف الرحيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اجزي سيدنا محمد صلى الله عليه وسلم بما هو أهله واجزي الأنبياء كلهم خيرا وسلام على المرسلين والحمد لله رب العالمين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. اللهم اغفر لي ولوالدي وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. اللهم اهدنا واهد بنا واجعلنا سببا لمن اهتدى. اللهم اهد الناس جميعا. اللهم انشر الهداية في مشارق الأرض ومغاربها. اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا وكره إلينا الكفر والفسوق والعصيان واجعلنا من الراشدين. اللهم طهر قلوبنا من النفاق وعملنا من الرياء ولساننا من الكذب وأعيننا من الخيانة فإنك تعلم خائنة العين ما تخفي الصدور. فإنك تعلم خائنة العين ما تخفي الصدور. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم أعط نفوسنا تقواها وزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها. اللهم آتنا أحسن ما تؤتي عبادك الصالحين. اللهم آتنا أحسن ما تؤتي عبادك الصالحين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم. اللهم إن قلوبنا ونواصينا وجوارحنا بيدك لم تملكنا منها شيئا وإذا فعلت ذلك بنا فكن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. واهدنا إلى سواء السبيل. واهدنا إلى سواء السبيل. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن سهلا إذا شئت
لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم والحمد لله رب العالمين. نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم. ربنا لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا دينا إلا قضيته ولا مريضا إلا شفيته ولا مسافر إلا بلغته وغنمته ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها ويسرتها يا أرحم الراحمين. إلا قضيتها ويسرتها يا أرحم الراحمين. يا حي يا قيوم يا حي يا قيوم يا حي يا قيوم برحمتك نستغيث. أصلح لنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. وإن تكلنا إلى أنفسنا تكلنا إلى ضعف وعورة وذنب وخطيئة ولا نثق إلا برحمتك يا أحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. إليك ربي فحببنا وفي أنفسنا لك ربي فذللنا وفي عين الناس فعزمنا ومن سيء الأخلاق فجنبنا وعلى صالح الأخلاق فقومنا وعلى الصراط المستقيم فثبتنا وعلى أعدائك أعداء الإسلام فانصرنا. اللهم انصرنا ولا تنصر علينا. اللهم انكر لنا ولا تنكر علينا. اللهم زدنا ولا تنقصنا. اللهم أعطنا ولا تحرمنا. اللهم لا تسلط علينا بذنوبنا من لا يخافك ولا يرحمنا. اللهم عليك بأشداء الكفرة الفجرة إن لم يكن في نصيبهم الهداية فأهلكم كما أهلكت عاد وثمود. اللهم شتت شملهم. اللهم مزق جمعهم. اللهم دمر ديارهم. اللهم خالف بين كلمتهم. اللهم زلزل أقدامهم. اللهم فل أسلحتهم. اللهم اجعل بأسهم بينهم شديد وأنزل بهم بأسك الذي لا ترده عن القوم المجرمين. اللهم انصر الإسلام وأنصاره وأذل الشرك وأشراره. اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم. اللهم اكفناهم بما شئت. اللهم اكفناهم بما شئت. اللهم اكفناهم بما شئت. اللهم خذهم أخذ عزيز مقتدر. اللهم خذهم أخذ عزيز مقتدر. اللهم خذهم أخذ عزيز مقتدر. اللهم إنا نسألك من خير ما سألك منه نبيك محمد صلى الله عليه وسلم ونعوذ بك من شر ما استعاذك منه نبيك محمد صلى الله عليه वसल्लम। ऐ अल्लाह हमारे खताओं को माफ़ फरमा, हमारी लफ्ज़ों से दरगुजर फरमा। मौला पूरी उम्मत की तरफ से हम माफ़ी मांगते हैं। मौला पूरी उम्मत को माफ़ फरमा दे। मौला पूरी उम्मत को माफ़ फरमा दे। मौला पूरी उम्मत को पूरी पूरी मग़फ़िरत फरमा दे। मौला उम्मत की नैया को पार लगा दे। मौला उम्मत को गलत लोगों के दरबे से निकाल दे। मौला उम्मत को गलत लोगों के से निकाल दे। मौला उम्मत के चारों तरफ गलत लोगों का शिकंजा कसता ही जा रहा है। मौला इस शिकंजे को तोड़ देने का फैसला फरमा दे। मौला उम्मत को संभालने वाले मुखलिसीन हर चप्पे चप्पे में दुनिया में पैदा फरमा दे, जो उम्मत से प्यार करे, उम्मत की गलतियों को माफ़ करे, उनकी उम्मत की तालीम तरबियत का इंतज़ाम करे। अल्लाह ऐसे मुखलिसीन दुनिया में पैदा फरमा दे और उन मुखलिसीन में हमारा और पूरे मजमे का और क़यामत तक के आने वाली हमारी नस्लों का अल्लाह मुखलिसीन में शुमार फरमा दे। ऐ अल्लाह पूरी उम्मत में से शिर्क और बिदात को ख़त्म फरमा दे, तौहीद और सुन्नत को जिंदा फरमा दे, मासियत के जज्बे को ख़त्म फरमा दे, कामे नमाज को उम्मत में जिंदा फरमा दे, जहालत और गफलत को ख़त्म फरमा दे, इल्म की रोशनी में जीना नसीब फरमा दे, हर फर्द उम्मत को अपना खुसूसी ताल्लुक़ नसीब फरमा दे। ऐ अल्लाह उम्मत को एक और नेक बना दे, आपस की इंतशार और खलफशार को ख़त्म फरमा दे। अल्लाह इखलास और लिल्लाहियत नसीब फरमा, अपनी रज़ाजोई का जज्बा नसीब फरमा। अल्लाह रिया से, शोहरत से, सुमात से, उज्ब और खुशपसंदी के नापाक जज्बात से
ہماری اور پوری امت کی حفاظت فرما۔ اے اللہ دنیا بکتے بکتے اور دنیا بٹورتے بٹورتے اور گناہ کرتے کرتے بننے سے ہماری اور پوری امت کی حفاظت فرما۔ اے اللہ ہماری جانی مالی صلاحیتوں کو اپنے دین کے پروار چڑھانے پر لگا دے اور اس کو آسان فرما دے، جیسے صحابہ کے لیے تو نے آسان فرمایا تھا۔ اے اللہ ہر فرد امت کے لیے اس کو آسان فرما دے۔ اے اللہ سوء خاتمہ سے، قبر کے عذاب سے، قیامت کے دن کی رسوائی سے، حوض کوثر میں دھکے دیے جانے سے اور جہنم کے عذاب سے ہماری اور پوری امت کی حفاظت فرما۔ اے اللہ امت مسلمہ کے جال کی، مال کی، ایمان کی، آبرو کی، مساجد کی، مدارس کی، مکاتب کی، دعوت کے کام کی اور اس کے ٹھیوں کی اور تمام دینی کاموں کی جس شکل سے بھی دنیا میں ہو رہا ہے، اے اللہ اس کی پوری پوری حفاظت فرما۔ ہر شریر کی شرارت سے، ہر فتین کے فتنے سے، ہر خلل انداز کی خلل اندازی سے اے اللہ بھرپور حفاظت فرما دے۔ اے اللہ جو اسلام کے اور مسلمانوں کے اور انسانیت کے خیر خواہ ہے، اے اللہ دن دگنی اور رات چگنی ترقی عطا فرما، اور جو اسلام کے اور مسلمانوں کے اور انسانیت کے بدخواہ ہے، اے اللہ اگر ان کے نصیب میں ہدایت ہے تو ہدایت دے کر اسلام کو قوت عطا فرما اور انسانیت کی بھلائی کا تیزاب فرما، اور اگر ان کے نصیب میں ہدایت نہیں ہے تو ایسے انسانوں سے زمین کو پاک فرما، بقیہ اپنے مخلوق کے لیے رشد و ہدایت کے دروازوں کو کشادہ فرما۔ اے اللہ انسانوں کا ٹھاٹے مارتا ہوا سمندر اپنے انجام سے بے خبر ہو کر جہنم کی طرف بھاگا جا رہا ہے، مولا کوئی اسے سمجھانے والا بھی نہیں ہے اور یہ سمجھنے کے موڈ میں بھی نہیں ہے۔ مولا ان کے سمجھنے سمجھانے کا انتظام فرما دے اور انسانیت کو تباہی سے بچا دے، انسانیت کو تباہی سے بچا دے اور انسانیت کا رخ اپنی طرف اور جنت کی طرف اور اپنی رضا والی زندگی کی طرف کر دیجئے اور انسانیت کو تباہی سے بچا لیجئے۔ اے مولا امت مسلمہ کی ساری پریشانیوں کو ختم فرما، بیماروں کو تندرستی عطا فرما، مقروضین کے قرضوں کے ادائیگی غیر سے شکلیں اور طرزیں پیدا فرما، بے روزگاروں کو حلال اور پاک روزی عطا فرما، بے نکاح لڑکے لڑکیوں کو صالح جوڑا عطا فرما، بے اولاد کو نیک اولاد عطا فرما، جن کی اولاد نافرمان ان کو فرما بردار بنا دے۔ اے اللہ جو ناجائز مقدمات میں محفوظ ہے یا جیلوں میں محبوس ہے، عافیت کے ساتھ رہائی مقدر فرما دے۔ اے اللہ ہمارے سونے والے اجتماعات کو اور جتنے اجتماعات ہو چکے اس کو اے اللہ اس سب کو قبول فرما۔ ان اجتماعات میں جس نے کہاں سنا سب کو قبول فرما، جنہوں نے جس لائن سے خدمت اور تعاون کیا ان کو قبول فرما۔ اے اللہ ان کی نسلوں کو قبول فرما، ان کی اولادوں کو قبول فرما۔ اے اللہ ان کا دین بنا، ان کی دنیا بنا، اے اللہ ان کی آخرت بنا، اے اللہ ان کی ہر چیز میں برکت اور ترقی عطا فرما۔ اے اللہ جن لوگوں نے ہم سے دعاؤں کے لیے کہا یا متوقع رہے یا ان کا ہمارے پر احسان ہے یا کہنا چاہتے تھے لیکن کہہ نہیں سکے، اے اللہ ان کی جائز حاجتوں کو آپ ہم سے زیادہ جانتے ہیں۔ اے مولا سب کی جائز حاجتوں کو عافیت کے ساتھ پوری فرما دے، ہر قسم کی پریشانی سے ان کی حفاظت فرما دے اور ساری پریشانیوں کو دور فرما دے۔ اے اللہ حضور صلی اللہ علیہ وسلم جو خیر مانگی ہمیں اور پوری امت کو عطا فرما، اور جن شرور سے پناہ چاہیے اس سے ہماری اور پوری امت کی حفاظت فرما۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم، وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى اله واصحابه اجمعين برحمتك يا ارحم الراحمين۔